80-ئودغۇرمىشنىڭ بۇ چۈشكە باشقىچە تەبىر بەرگەنلىكى ئېيتىلىدۇ. ئودغۇرمىش جاۋاب بېرىپ دېدى: بۇ چۈشۈمنىڭ تەبىرى مۇنداق ئەمەس، ئەي تەڭتۇش دوستۇم. بۇ چۈشنى سەن ئۇخلىغاندا كۆرگەن بولساڭ، تەبىرى سەن ئېيتقاندەك ئوڭۇشلۇق بولغان بولار ئىدى. سېنىڭ بارلىق ھىممىتىڭ بۇ دۇنيا ئۈچۈندۇر. بۇ دۇنيانى ئارزۇ قىلغانلار بۇ دۇنياغا ئېرىشىدۇ. مەن بۇ دۇنيانى تاشلاپ قاچقان ئادەممەن. قارا، مۇشەققەت چېكىپ بۇ يەردە تۇرۇۋاتىمەن. چۈش تەبىرىنى ماڭا تولۇق ئۆرۈمىدىڭ. ئاڭلا، بۇ چۈشنى مەن ساڭا ئۆرۈپ بېرەي. ئېگىز بالداقلىق شوتا كۆرگەنلىكىم، مېنىڭ تەبىرىمچە، تىرىكلىكتۇر، ئەي قېرىنداش. شوتىنىڭ بېشىغىچە كۆتۈرۈلدۈم. دېمەك، يېشىمنى تۈگەتتىم، رىزقىمنى يەپ بولدۇم. بېشىغا ئۆرلىگىنىمدە، قاسساپ كېلىپ ماڭا بەرگەن سۇنى ئېلىپ ئىچتىم. ئۇ قاسساپ ئاتىلىقلارنى ئاتىسىز قىلغۇچىدۇر، ئەي قىلىقى پاك. قارا، ئۇ شۇنداق قاسساپكى، راۋاج تاپقانلارنى بۇزغۇچى، جانلىقلارنى تىرىك قويمىغۇچىدۇر. ئىدىشتىكى سۇنى پۈتۈنلەي ئىچكەنلىكنى ھاياتلىق دەپ تەبىر بېرىپ، يېشىمنى ئۇزارتتىڭ. يېرىمىنى ئىچسە، يېرىم ئۆلۈشى قالسا، سەن ئېيتقاندەك سۇ ھاياتلىق بەلگىسى. سۇنىڭ يېرىمىنى ئىچىپ، يېرىمىنى قويغان بولسام، ھاياتىمنىڭ يېرىمى قالغان بولار ئىدى. لېكىن ئىدىشتىكى سۇنىڭ ھەممىسىنى تۈگەل ئىچتىم. دېمەك، ھاياتىمنى تۈگەتتىم، ئېسەن ياخشى قال. ئەقىللىق دانا نېمە دەيدۇ، ئاڭلا. دانالارنىڭ سۆزىنى سۆزنىڭ نېگىزى دېيىش كېرەك. چۈشىدە جامدىكى سۇنىڭ يېرىمىنى ئىچسە، ھاياتلىقنىڭ يېرىمى تۈگىدى، يېرىمى قەرز قالدى. ئەگەر سۇنى تۈگىتىپ تۈگەل ئىچسە، ھاياتلىق تۈگىدى، گۆر قېزىلدى دېگەن سۆز. يۇقىرى ئۇچۇپ ئاسمانغا كۆتۈرۈلۈشۈم، يېشىل كۆككە ئۆرلەپ ھاۋاغا سىڭىپ كېتىشىم، پاك جېنىمنىڭ قېپىدىن چىقىپ، يېنىپ كەلمەس يەرگە ئۇچۇپ كەتكەنلىكىدۇر. دېمەك، خۇدا چۈشۈمدە ماڭا بەلگە بەردى. ئۆلۈمگە تەييارلىنىشىم كېرەك، ئەي پالۋان. بۇ چۈشنىڭ تەبىرى ئەنە شۇنداق. ماڭا باشقىچە ئۆرۈدۈڭ، ئەي قۇدرەتلىك. سەن مېنىڭ كۆڭلۈمنى ياخشى قىلماقچىسەن. لېكىن ئۆلۈم ھامان كەلدى. دارى-دەرمانى يوق. ئەمدى قاراپ باق، ئەي دىلى زېرەك. بوز يەرلەرنى ئۆلۈم ئوڭتەي-توڭتەي قىلىۋەتتى. قانچىلىغان قەسىر، ئوردا، بېزەكلىك سارايلارنى ئۆلۈم بۇزدى. ئۇنىڭدىن خارابىلار قالدى، ھەيھات. قانچىلىغان مەغرۇر، جەسۇر، بۈيۈك بەگلەرنى ئۆلۈم يەرگە تىقتى، نەزەر سال، ئەي تىرىك. قانچىلىغان كۈچلۈك بىلەكلەر توپلىغان دۇنيانى ئۆلۈم كېلىپ چېچىۋەتتى، پاك-پاكىز تۈگەتتى. ئىنسان تۇغۇلىدۇ، ئۆلىدۇ. بۇ ھەيران قالارلىق ئەمەس. ھەممە نەپەس ئالغۇچىلار ئۆلۈمگە مەھكۇمدۇر. قارا، ئەجەبلىنەرلىكى شۇكى، ئۆلگۈچى ۋۇجۇد ئۆلۈمىنى ئۇنتۇپ، ئېغىزىغا ئېلىپمۇ قويمىدى. بۇ غاپىل ئىنسان ئۆلىدىغانلىقىنى بىلىدۇ-يۇ، لېكىن ئۆزىدىن غەپلەت ئۇيقۇسىنى نېرى قىلمايدۇ. قارا، ئۆلۈم ھەقتۇر، ئۇنىڭدىن كەچكىلى بولمايدۇ. ئۆلۈمدىن كېيىن ئەھۋالىم قانداق بولىدىكىن؟ غېمىم شۇكى، ئەي كۆڭلۈمدىكى دوستۇم، ئۆلۈمدىن كېيىنكى ئىشلىرىمغا تەڭرىم راۋاج بەرسۇن. بارىغا قانائەت قىلىپ كۈن كەچۈردۈم. راھەت مۇشەققەتلەر ئۆتۈپ كەتتى، كېچىلىرىم يورۇدى. قولۇمنى قىسقا تۇتتۇم، تاۋار دۇنيا يىغمىدىم. ئارزۇ-ھەۋەسلەرگە كۆڭۈل بەرمىدىم. ئۆز يۈكلىرىمنى بۈگۈنكى كۈنگە ئاتاپ ساقلىدىم. بارلىق گۇناھلىرىمنى يەڭگىللىتىشنى تىلىدىم. بىلىم، پەند-نەسىھەت ۋە تەربىيە بەرگۈچى مېھرىبان كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. بىخۇد بولما، غەيرەت قىل، يۈكۈڭنى يەڭگىللەت، يولۇڭ قىلدىن نازۇكتۇر، ئۆزۈڭنى توغرىلا. بۈگۈن ياتما، ئەمگەك قىل، ئىشىڭنى راۋاجلاندۇر. تارتقان مۇشەققەتلىرىڭنى كېتەر ۋاقتىڭدا ئۇنت. يەنە شۇنداق دېدى: ئەي چىن مېھرىبان قېرىنداش، مەن كېتىمەن. ئارقامدىن سەنمۇ كېلىسەن، ئەي دوست. ساڭا بىر نەچچە ئېغىز سۆز قىلاي. مېنىڭدىن كېيىن سەن ئۇنى ئۇنتۇما. ھايات ۋاقتىمدا ئۆزۈم ساڭا مېھرىبانلىق قىلاي. مەندىن كېيىن بۇ سۆزۈم مېھرىبان بوپ قالسۇن.